ذكرنا نزمر هاليلويا ندحيت تماليسكا كميزي بلايو إذي مارياتكا تبعدش بمحرك ملويغا سيجار مني بغرقة بحرتك لوعدك على سيجار مني عقزتك نحي مزارك على سيجار مني بغرقة محرتك لوعدك على سيجار مني تعجز تغام نعيم زاركا مسكين
ዘይቅረብ ብርሃን ትነብር ዘይትመውት ዘላለማዊ ማሰራሰር አይትብጣህ እቤት ስልጣንካ የብሉን መቀኒ ንወሰናት ምድሪ ዝፈጠርካ እግዚአብሔር አምላኽ ንስኻ ዶ ይኮንካን ዘይትረክብ ዘይትሕለል አእምሮኻ ፍቱም ዘይምርመር ኣብ ዘይቅረብ ብርሃን ትነብር ዘይትመውት ዘላለማዊ ማሰራሰር ኣይትብጣሕን እቤት ስልጣንካ የብሉን መቀኒ ንወሰና ንግዝ መጠርካ እግዚአብሔር አምላኽ ንስኻ ዶ ይኮንካን ዘይትደክም ዘይትሕለል አእምሮኻ ፍቱም ዘይምርመር ኣብ ሰማይ ንጉስ ኣብ ምድሪ ንጉስ ከማኻ የለን ጎይታ ኢየሱስ ኣብ ሰማይ ንጉስ ኣብ
ተፈጸመ ዝበልካ ኢየሱስ ተመስገን። ኣብዚ ተፈጸመና ህይወትና ነብር ዘለና ሞነ መስግነ ካለና እግዚአብሔር አቦብ ነቦድኻ በኢየሱስ ክርስቶስ ነመስግነ ካለና ስለና ዝሰራሕካዮ ስራሕ እናሐሰብና ነመስግነ ካለና ሃሌሉያ አነ ዘንድኾነ አምላኽ ያዋልዩ አነ ዘንድኾነ አምላኽ ያዋልዩ ዳጎንኮ አይኮንም ዳጎንኮ አይኮንም ሰምዕ ዝምልስ ሰምዕ ዝምልስ ዳጎንኮ አይኮንም ዳጎንኮ አይኮንም
ተኣኪብና ነዚ ዓብይ ኣምላኽና ክንረኽብ ወይና ሃሌሉያ ሰማያት ዙፋንካ ምድሪ እውን እንተኾነት መርገፂ እግርኻ እንዳበልና ሃሌሉያ ሃሌሉያ ሰማያት ዙፋንካ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ተመስገን ንምልኾይና ሃሌሉያ ደጊምና Most
عغانا عدي ما يشارت ويتاني بالنغا كبري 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 نعاون الله نعاها كبري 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 نعاون يسوس نعاها كبري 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 نعاها كبري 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 نعاها هاليلويا هاليلويا كبري نعاها هاليلويا هاليلويا كبري نعاها هاليلويا هاليلويا كبري نعاها هاليلويا هاليلويا كبري نعاها عبسوايا خوينو كلهم بلاغي كبري كبري يبلو كبري كبري يبلو لحنا غيا كبري نودي بيدنا وين وسغلو وين وسغلو مسكنا كمل يسبح عدك سيمونا المسؤولان ويداني غمغا مسكنا كمل يسبح عدك سيمونا المسؤولان كلون غمغا كبري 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 نعاها يقول الله نعاها كبري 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 نعاها يقول يسوس نعاها كبري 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 نعاها كبري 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 نعاها هاليلويا هاليلويا كبري نعاها هاليلويا هاليلويا كبري نعاها هاليلويا هاليلويا كبري نعاها هاليلويا هاليلويا كبري نعاها عمك الليل كله تتنمى يلع وينكا ليتك تكمل عيوسيرك اليوم ودتعد عغا الله وداجي وداجي دعيمين كرمانا الله وداجي وداجي دعيمين كرمانا ويا بير كعب ولدو نولدو عمنا غيظام ويا بير كعب ولدو نولدو عمنا غيظام سماي المدر كيف تركام عمرك يتولدي عم زلالم زلالم عمنا غيظام
أملاقيها سماي مدرك فتركا حضر عنكي تولدي عبد العالم لزلالم أملاقيها أملاقيها قام زلالم أملاقيها أملاقيها لزلالم أملاقيها أملاقيها قام زلالم أملاقيها أملاقيها لزلالم أملاقيها Oh
ሃሌሉያ ሃሌሉያ አምላኺኻ ካብ ዘላል አምላኺኻ አምላኺኻ ንዘላለም አምላኺኻ አምላኺኻ ካብ ዘላለም አምላኺኻ አምላኺኻ ንዘላለም አምላኺኻ ሃሌሉያ አምላኽ ኮይኑ ዝነብር ሃሌሉያ አምላኽ ሎሚ አምላኽ ጽባሕ አምላኽ ዘለዓለም ሃሌሉያ ክብርን አምላኽ ይኹን ናብ ዝመጽእ ፕሮግራም ንሓልፍ ተባረኹ
يمسكن اسكب قدم أملاخ كنت لينا እግዚአብሔር كمهرنا أملاخ يمسكن أنا تخلو زخل أملاخي أب قدمي تملالس يلوك على እግዚአብሔር اسكهن تلينا እግዚአብሔር كمهرنا ويتابز ساعة زون أب قدمي خلنا اسكهن بروينا أملاخ يمسكن كويتا تمسكن እግዚአብሔር كله تخيل أملاخ كله تخيل أملاخ كله تخيل أملاخ قدوس نايزل عالم أملاخ እግዚአብሔር بشم يسوع كريستوس نمسكنا كلنا الصغا كله تخيل أملاخ سلازخون كእግዚአብሔር عبيت كان سلطان كان هزي وزقرن بعبيت كان تفرح كأملاخ بقويتا بيسوع كريستوس نعخا نخبرك كلنا نعخا حقنا أملاخ كان أملاخك كእግዚአብሔር إذا عجز سلازخون لنا إذا حريت إذا خبخ سلازر خبنا يوبقويتا بيسوع كريستوس كبر نبك لنا እግዚአብሔር هي وأملاخ زمعلت زونا بخا أحلفنا نهبول لنا نسخة እግዚአብሔር ቃልካ حقيمو بقالካ تقدس بقالካ تزارب እግዚአብሔር بقالካ تلوط أملاخ لومون እግዚአብሔር أب قدمينا لنا أب قدمي خلنا እግዚአብሔር ቅዱስ أملاخ عينت خلاتهم نبخا يتمتا نسخة خانة جزء تخوم مجبوم تهبوم تباهيل اللومو እግዚአብሔር بشم يسوع نتقلي لنا نسخة እግዚአብሔር كتزاربنا نسخة እግዚአብሔር نلبنا تزارب كالوت اختقبر بشم يسوع كريستوس نتقلي لنا እግዚአብሔር ስለ ሁሉ ረድኤትካ ተመስገን በሰላም ሕረትካ ደውልና ለና ሞን خبرك ካለና ነን መዓልቲ ስለዚ ጾርካልና በቀድሜ ካለና ሞ خبر ንበካለና እግዚአብሔር ነዚ ዘመን ዝኸን ሓልፎ ዝውናትካ ጸጋ ስለ ዝበዝሐይሞ ተመስገን እግዚአብሔር ንስኻ ስለ ዘይተለወጥካዩ ምኽንያቱ ምሕረትካ ስለ ዘይተወደአዩ ምኽንያቱ ሞ ብሽም ኢየሱስ ክርስቶስ خبر ንበካለና بنجار كله تمسكن بشم يسوع آمين እግዚአብሔር ይመስገን نايلوم معنتي حسابي كابتا زنببكوا تقسي زفترة 17 تقسي حدا تقند حسابي دما أنا ادخلوا زخل أملاخي أبقدمي تملالس فتصوم كنت بلي እግዚአብሔር ይመስገን أرستي ناي سبكتي نግዚአብሔር مفلاتن مسؤ ممللاسن تبل حسابي بزح جزء مسؤ ممللاس أبقدمي تملالس تبل تراي حساب تردأني نيرا حجكن كحسبة خلاص أنا ادخلوا تخيل أملاخي تبل اتقدم يتس الساعة مس أبراهام بتا مجمع راز ترد أطوي بتا مجمع راز تتوع متوع مس እግዚአብሔር كملالس كله نريوينا جن كم كله زخيل أملاخ كوينو مس እግዚአብሔር يتملالسه እግዚአብሔር أبز خمس خويني يسمعني እግዚአብሔርና أبراهام لك خمس فالوت أزلو أنا ادخلوا زخيل أملاخي إلو ماتيو زلالي وزلو يمثل ንምንታይ እግዚአብሔር ክእለቱ ተጠራጢርዎ ኣብቲ መንጎ ዝነበረ እዋናት እኳ እዚ ሁሉ ነገራት ሓዲጉ ወፂኡ አብርሃም ድሓር ግን እንታይ ክገብር ከሎ ኢና ንሪኦ ነቲ ዝሓደጎ ነገር ሓዲጉ ወፂኡ ከሎ ድሓር ግን ኣብ እግዚአብሔር ክጠራጠር ከሎ ወይ ከዓ ናይ እግዚአብሔር ክእለት እንታይ ክገብሮ ከሎ ኢና ንሪኦ እቲ ሁሉ ከኣልነቱ ሓዲጉስ ንሱ ናብ ኣጋር ከኣቱ ከሎ ኢና ንሪኦ ስለዚ እንታይ ኢሉ ተዛሪቡ እግዚአብሔር أنا كل زخل أملاخ يلو كزاربو خلون رئي مالتي أبراهام لإግዚአብሔር كحجوزو زدلي مسلكا ناب أجار مقتاو تعدمنا نوحة مسكدة كم تأبروم يزبلنا ممات سجون ممات مهات أنصاران يرئيس لزنا برفت مجمرين تايكوينو نير مالتي ناب أجار كأتو تجديدو تزري أوزنا برا نتي كله خالنتنا እግዚአብሔር زي مردو ناب أجار كأتو جيرو سلازين እግዚአብሔር مجمريا مفلاتي وقدم ممللاس مالتي أنت هذا أبكرمي أخت ملالس كوينكا እግዚአብሔር أبكرمي እግዚአብሔር صبو جير كخت فلت أقولك سبنا أملاخ كم معري ويك أخملك عجيرو ناي مسرح زنبال اللو أنت دارينا متحف قدوسنا بزوح جزء إسرائيلوان كم تنسوم زجمتون እግዚአብሔር كسرحو وخلون ريومينا نزيات أبغتي أبنت تخوننا كم يبلك خام كبار ويك كم كم معرخة نام لخسي بنات كالك جيركا محساب ويكا مسرح تدارينا تنبيت إسياسكم إلو مالو نتوم أحزاب كزارب اللهم كله كم زيلو له معرف 4 أصي 10 شمونتس قاب إسراد له مبارسين أملاخ مسمن كتم مساسلو مسينا يملك ختم معراري ويخم مسبلة جبار مسلي في السجيرو تأوت يجبر عم كخدمة بورك يلبطه بسنسلة برور كأ يسلمه اتغسع كندزي خسوا عقم زي بلو دخاس زي كونكون عنج ايتي حري زي النقانق مسلي
ዝገብረሉ ከኣል ድማ ይደሊ ኢሉ ሕጂ ክትሪእዎም ከለኹም በብትሕዝቶኦም ማለት እዩ ከም ዘለዎም ትሕዝቶሲ ኣምላኽ ክሰርሑ ከለዉ ኢና ንሪኦም ከም ዘለዎም ኣተሓሳስባ ከም ዘለካ በቃ በታ ዘላትካ እዚኦም በታ ዘላቶም ትሕዝቶስ እቲ ሃብታም ብወርቂ ገይሩ ይልብጦ እቲ ድኻ ድማ ዘይቆንቆን ዕንጨይቲ ገይሩ ይሰርሖ ሕጂ ክልቲኦም ግን ሓደ ዓይነት ኣምላኽ ክኾኑ ይኽእሉ እዮም ማለት እዮም በቲ ናይ ጣዖታት ሽምሲ ሓንቲ ዓይነት ሓደ ዓይነት ሽም ዘለዎም ግና ክልቲኦም እቲ ሓደ ካብ ወርቂ እቲ ሓደ ካብ ዕንጨይቲ ዝተሰርሑ ማለት እዮም ንኣምላኽ ሓንሳብ ልክዕ ከምዚ ዓይነት ጌርና ንሰርሖ ኢና ከም ዘለና ትሕዝቶ ወይ ከም ዘለና ሓሳብ ወይ ከም ዘለና ክእለት ማዕሪኡ ጌርና ንሓስቦ ስለዚ እዩ ኣነ ኢሉ እግዚኣብሔር ክግለጸሉ ከሎ ንኣብርሃም ንሪኦ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኣምላኽ ብኣምላኽነቱ ክግለጽ ወይ ከዓ ብኣምላኽነቱ መጀመርያ ክትፈልጦ ኣለካ ሽዑ ኣብ ቅድምቲ ዝተረዳእካ ኣምላኽ ኢኻ እንታይ ትገብር ትመላለስ ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ከም ናህና ሓሳብ ኣይኮነን ከም ናህና ዓቕሚ ኣይኮነን ከም ናህና ትሕዝቶ ኣይኮነን ከማና ኣይኮነን ዝሓስብ ኣምላኽ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣብ መጽሓፍ ቅዱስና እግዚኣብሔር ብዙሕ ግዜ ንእስራኤላውያን ካብ ዘጠንቀቆም ሓሳባት ተዳርኢና እግዚኣብሔር ብዙሕ ግዜ ዝተዛረቦም ኣብ ዘጸአት ምዕራፍ 20 ጥቕስ 4 ተዳርኢና ምስልን ስእልን ንዓኻ ኣይትግበር ኣይትስገደሎምን ኣይተገልግሎምን መልክዕ ኣይትግበረለይ እግዚኣብሔር ኢልካስ ንዓይ ከምቲ ገለ ምስሊ ኣይትግበረለይ ኣነ ከምኡ ኣይኮንኩን ከምቲ ንስኹም ትሓስቦ ወይ ከዓ ከምቲ ናትኩም ልክዕ ኣይኮንኩን እግዚኣብሔር ብዙሕ ግዜ ከምዚኦም ዓይነት ነገራት ተዛሪቡ ዝፈሰሱ ኣማልኽቲ ንዓኻ ኣይትግበር እግዚኣብሔር ዓይነት ኢልካ ኣይትግበሮ ጥራይ ካልእ ኢልካ ዘይኮነስ እግዚኣብሔር ኢልካ እውን ንዓይ ምስሊ ኣይትግበረለይ ኢሉ እግዚኣብሔር ዝፈሰሱ ኣማልኽቲ ኣይትግበሩ ኢሉ ብዝኾነ ምስሊ ብመልክዕ ሰብ ኣይኮነ ብመስልክዕ ሰበይቲ ምስሊ ምግባርኩም ከይተሓጡ ኢሉ እግዚኣብሔር ክዛረቦም ከሎ ድማ ኣብ ዘዳግም ምዕራፍ 4 ጥቕስ 16 ንርኢ ስለዚ ሰብ ብባህሪኡ ኣምላኽ ከም ልክዑ ወይ ከዓ ከም ትንሱ ዝሓሰቦ ገይሩ ናይ ምስራሕ ዝምባለ ንሪእሉ ኢና ኣብዚ ዘለናዮ እዋን ድማ ልክዕ ከምቲ ኣተሓሳስባና እግዚኣብሔርሲ ነቲ ሓሳብና ዝመስል ጌርና ናይ ምስራሕ ዝምባለ ትርኢ ኣብ ሰባት ማለት እዩ ሕጂ መጀመርያ ክትመላለስ ተዳእ ኮይንካ መጀመርያ ግና እግዚኣብሔር መን እዩ ኢኻ ክትርድኦ ደለካ ከምቲ ንሓስቦ ከምቲ ናህና ልክዕ ወይ ከዓ ከምቲ ዝመስለና ጥራይ ኣይኮነን እግዚኣብሔር ከም ቃሉ ስለ ዝኾነ እግዚኣብሔር ከምዚ ኣብ መጽሓፍ ተጻሒፉ ወይ ኣብ መጽሓፍ ቅዱስና ዘሎ ጥራይ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ብዝኾነ ምስሊ ወይ ከዓ ብመልክዕ ሰብኣይ ወይ ብመልክዕ ሰበይቲ እንታይ ኣይትግበሩ ለይልዎም ምስሊ ኣይትግበሩ እዚስ እግዚኣብሔርስ ኣይትበልዎ ከም ናትኩም ልክዕስ ኣይትግበርዎ ኣብ መጽሓፍ ቅዱስና ተዳርኢና እስራኤላውያን ካብ ግብፂ ምስ ወፁ ሙሴ ከዓ ናብ ከረን ምስ ደየበ እንታይ እዮም ገይሮም ትእዛዛት ክቕበል ኣብቲ ዝደየበሉ እንታይ እዮም ገይሮም ንሳቶም ምስሊ ሰሪሖም ኣሮን ኩሉ ወርቅኹም ኣምፅዎ ኢሉ ምራኽ ምስ ሰርሐ ነቲ ምራኽ ዝሃብዎ ሽም እግዚኣብሔር እዩ ነይሩ ንእግዚኣብሔር እቲ ዘውፅኦም እቲ ካብ ግብፂ ዘውፁ ኣማልኽቲ እዚኦም እዮም ኢሎም ሽዑ ንእግዚኣብሔር ከም ሓደ ብልክዖም ከም ዝመስሎም ወይ ከምቲ ዝረኣይዎ ወይ ከዓ ከምቲ ንሳቶም ዝሰኣልዎ ዕቅን ገይሮም ንእግዚኣብሔር ሽም ሂቦሞ ስለዚ እግዚኣብሔር በዚ ከም ዘይተሓጎሰ ካብ ሽዑ ትሒዙ ድማ ምፍልላይ ከም ዝመፀ ኢና ንርኢ እግዚኣብሔር ንእስራኤላውያን ኩሎም ፀዊዕዎም ክነሱ ካብ ኣኒኔው ግን ሌዋውያን ዝበሃል ክፍለይ ከሎ ኢና ንሪኦ ስለዚ እንታይ እዩ ኣምፂኡ ማለት እዩ ውድቀት እዩ ኣምፂኡ ስለዚ እግዚኣብሔር ከም ልክዕ ሰብ ወይ ከም ንሓስቦ ዘይኮነ እግዚኣብሔር ከም ቃሉ እዩ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ኢና ንኣምላኽ ምስ ፈለጥናዮ እንታይ እንዳኾንና ንኸይድ ምስኡ ከዓ ክንመላለስ ዘለና ልክዕ ነቲ ትሪኦ ኣምላኽ ኣብ ቅድሚ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኣብርሃም ክመላለስ ምስ ጀመረ ድሓር ክንሪኦ ኢና ከመይ ዓይነት ለውጥ እምፂኡ ዝተመስከረሉ ከም ዝኾነ ብሕልፊ ኣብ ሓድሽ ኪዳን ብዛዕባኡ ክዝረብ ከሎ ዓብ ነገራት ክገብር ከሎ ኢና ንሪኦ ማለት እዩ ስለዚ ኣብ ቅድሚ ትመላለሱ መሰይ ናይ ኣምላኽ ትመላለስ ኣለኻ ንኣምላኽ ከመይ ጌርካ ተረዲእካዮ ኣለኻ ከምቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ ኣምላኽ ከምኡ ዲናዓኻ ማለት እዩ ንእግዚኣብሔር ብልክዕ ምፍላጥ ወይ ከዓ ምርዳእ እንታይ እዩ ዘምፃልና ሽዑ ማለት እዩ ምምልላስና እዩ ዝልውጦ ንኣብነት ኣብ ቅድሚ ኩሉ ዝኽእል ክመላለስ ምስ ጀመረ ኣብርሃም ኣብ ሮሜ ክምስከረሉ ከሎ ሮሜ 4 ምዕራፍ 19 እንታይ ኢልዎ ሙማት ስግኡን ሙማት ማህፀን ሳራን እናረኣየ ንምእማን ኣይድኸመን ንምንታይ እግዚኣብሔር ኩሉ ዝኽእል ኣምላኽ ምዃኑ እንታይ ገይርዎ ነይሩ ማለት እዩ ፈሊጥዎ ነይሩ ንእግዚኣብሔር ከም ኩሉ ዝኽእል ኣምላኽ ምስ ፈለጦ ዘለዎ ምምልላስን
أبتي كم كل زخل أملاخ كيف لا تخلو أملاخ مخانو فليت وخنسو جنا كم كل زخل أملاخ كي تجلس الله خلو جن أنت هيك جبر كلوينا نريو مالتي اتمم مللاسو كلاوات كلوينا نريو سلازي أبكد متخلو زخل أملاخ كملالس كله كسب نتحدى ودو إساء كسوء خلوينا نريو أنت يتأميني لو شب حدش كدان كزارب كله كموتات كتنسوكا كإلت كم زلوان جزء أبهر أمينو نتي انكو زبهال نتي بزرقو عليتات كلها مدري بأخا خبارو خيوم زتابهاللو نعو خسوؤو مخنيات زخونو نجر انتايو تدايلنا ات مخنيات زخونو نجر امنتوي أمن أمينو أبتخلو زخل أملخ أمينو جزي أبهري مسكن هلا أما تحف قدسنا أبنت زخوننا نأملخ بمفلات ودما إيوبي إيوب بزحو جزي بخال سلز تلعللو ما عندكن أب إيوب حدا عسرا سقاب عسران كلتن تدار إنايو إيوب كلهم نجاراتو مسفرسوه كل نجاراتو خا مستأفقه تايك جبري خات تصبيه توم نجارات كلهم ناقوجت كتأمت نافتهم نجاراتو كتأمت مستهم نجاراتو خزارب ويكا فتيمون أملاخ كجدفو يخات تصبيه وجنا سون تايجرو تايب لنا متحف قدوس سمك زي أبهير يبارخ يلو دما نام مدري تدفيو سجدا يلو قال زي أبهير كزارب كله زي أبهير انتايو كم زت أفعل نجارات رأي كونن بود رأي كونن زعق أنا زي أبهير حج خمان أملاخي حج خمان سلت أنا اللو حج خمان كل يزخل يلون أبغى زي أبهير كسجد كلون ريو أفكابي وبزوحات كسجد اللهم بزوحات كم برك خوز اللهم نجارات نيرم إياسو جن كزارب إيوب جن كزارب كلون تايلوي تزاربو سمك زي أبير يبارخ نسو هذا نسو خاوسة دمس بلا سمك زي أبير يبارخ يلو عم مدري في تدفيو سجدا يلو وجزي أبير يمسك حجينا أملاخ مردة كاب كونتات كان العلي كم كونتات كم تي واحد زو زلوا ويكا كم تنفاس زنفسو زلوا زي كونسي نتنا يجزي أبير حسب فتيمكا ناوت رايك تكوني جبركا أبكر زي أبير كتم ملالس يخلك خلقت كوس خازو خلو بزوحات وحجات كلو مالتي يجزي أبير يمسك بزوحات كوسدو خازو خلو نجارات كلو أب قدمي أخت ملالس جبركا نجزي أبهير مفلاتيو لازم قدم ممللاسكا نجزي أبهير كتفلت أقول لك مالتيو زي أبهير مسكن كلا أبنت زخون الناس بدما داويتيو داويت تدار إنايو تيوم أبسدت كله كابساول ده هدم خلو توم هزبتات كلهم قدام يسامي المعرف ثلاثة تدار إنايو انتايو مزجبرو كلاتهم توم أبت جزا زحدقوا مزبلوا كلاتهم أنستهم تهزب بملو مستمارخة كم زيلوا شعوداوي تتمس أزنبران هزبن نمبقاي حيل خساب زس إنو عويلهم بخيو كلتي أنا نستداويت أحيانا عمل بعلت إسرائيل أبي جايل سبيتي نابال بعلت كارميليوس كأتماري خنبرا نفس كله تهزبي نفس وكف بزعبا وداتنا والدون سلق تمرره نداويت برار بأمن خاطلو يبلون برمو أزيوج أناقو داويت كنا بجزي أبهر أملاخوت أنع داويت دما نب كهن أبياتار ودا أبميلك أهيميلك بجخا إيفود أمت على بلو أبياتار كأنتي إيفود ناب داويت أمتو داويت دما نتوم زمتو تفرس كسعبهم دو كركبهم دو إخيلو نجزي أبهر تأيقو نسو دما برقص كتركبهم برقص نتمركوخ تملسويخا أمو سعبهم بلو يلو جزي أبهر يمسكن لازم أجمع رجعنا تايو زبل تقال تخلو نجارات دا قات أمو بدارب أمن قتلوا نادليو توم هزب كلهم ناو تلعيلهم كلو داويت جنا بجزي أبهر أملاخ وتأنا عيلو جزي أبهر يمسكن لازم أبكر مجزي أبير كتم ملالس تخينك نجزي أبير بمفلات إخا مجمرات تجمرو سلازي داويت أبكر مجزي أبير كملالسي كإلا تهلو جزي أبير زبل حسب مجمرة حجي بجزي أبير كتأنع زجبرو نجزي أبير زلوا حيلي زلوا مرد يجزي أبير يمسكن سلازي نجزي أبير مفلات مجمرة أنا قريب نجزي أبير جن كم من تاخد فلتو بناتنا لك زي كونس كم قالوا كتفلتو مخالي مالتي يجزي أبير يمسكن قال عم مصحف قدسنا نريو نهميا نتوم هزبو كلاتهم حلنا مس عربهم كم إلو ما مصحف نهميا أنت دارينايو مصحف نهميا معرف 4 تقص 14 5 إلو نتعبن مفرهن أملاخ انتاي قبروا ويلوهم ذكروا عبن مفرهن أملاخ مخانو خريقوا خلو انتاي يوم كقبروا مالتي نتخونتاتو ما يتمتوني نتنقراتو ما بكبابي زلو كيريقوا يزقبروا سلازيو نتعبن مفرهن أملاخ انتاي قبروا ويلوهم
ذكروا إلو خزاربهم كلون ريو نعو كذكروا مش جمروا دما كلاتهم انتايلوم سلا دقخمن سلا أنستخمن تواقوا مسبلهم بتحد تعاديقهم كلو نتعدكم تعاديقهم بأداوم دما خندكو جميرهم كامن تاي زتلعل مالتي كاباب قدم እግዚአብሔር ወይ ከዓ ኣብቲ መፍርህ ዝኾነ ኣምላኽ ደው ምባሎም ዝተለዓለ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንእግዚአብሔር ምፍላጥ እዩ ተቀዳማይ ምናልባት ክትመላለስ ከለኻ ኣብ ሓደ ዓቐኑ ዝደረት ካሉ ኣምላኽ ክትመላለስ ትኽእል ኢኻ ኣብ ቅድሚ ንዓኻ ተረዲእካ ዘሎ እምበር ከም ቃሉ ዘይፈለጥካዮ ኣምላኽ ከምኡ ክኸውን ከሎ ብዙሕ ግዜ ንኾኖ ነገራት ተዳርኢናዮ ናትካ ምስ ሓሳብካ ንኣምላኽ ተሰማምዖሞ شعو أسو أملاخ كوينكا بك أجزابير مسؤول تسمامع خمزلو نحسب كخد كيد زجبركا أجزابير جن كم يكونن أجزابير كم تأبك قالوا تتحيف زلو سلزخنا نقالوا فلت كان أجزابير بو مس فلت كايو بتز فلت كايو نبتز فلت كايو أملاخ خاتم ملالس بحل في أبزيهم كأنات ترى أبزيهم شد شوارح قالت ترى حسيبنا نفس وكف سبنا تناتو زلو حسب نأملاخ أو أخطو يدلي أجزابير انتايو حسابه እግዚአብሔር በመሰረቱ ቲፎዞናይ ወላ ሓደ ይኮነን مش حقي ኢያሱ ደስ ብል ዘረባ ተዛረበሎ እቲ መልአኽ ምስ መጾሲ ምሳና ዲኻ ምስ ጸላእትና ኢሉ ምስ ሓተቶስ እንታይ ኢሉ እቲ መልአኽ መሊሱሉ ኣነስ ካብ እግዚአብሔር የተላእኸ መጽኤሎ ሓሳብ እግዚአብሔር ይኽፍጽም መጽኤ አጀንዳ እግዚአብሔር ይኽፍጽም መጽኤ እምበር እንታይ ይኮንኩን ኢሉ ይዛረቦ ደሎ ምሳኹም ኣይኮንኩም ወይ ምስ ጸላእቱኹም ኣይኮንኩም ስለዚህ ሰብዩ ናብናይ እግዚአብሔር ሓሳብ ዘአቱ ሰብዩ ናብናይ እግዚአብሔር ምኽር ዘአቱ እምበር እግዚአብሔር ኣይኮነን ናብናይ ሰብ ሓሳባት ዝመጽእ ብዙሕ ግዜ ንኣምላኽ ስለ ዘይፈለጥናዮ ወይ ከዓ ንኣምላኽ በገለ ደረጃ ጥራይ ስለ ዝፈለጥካዮ ነቲ ሓሳብካ መፈጸሚ አጀንዳ እግዚአብሔር ኮይኑ ትሪኦ ኢኻ ኣብ ኩሉ ህይወትና ተዳሪኢኹሞ እግዚአብሔር መፈጸሚ አጀንዳ ናይ ሰብ ኣይኮነን ኣብ ኩሉ ህይወትና ግን ኣብ ብዙሕ ግዜ ነትናትና ዘሎ ሓሳብ ኣምላኽ ከም ዝደገፎ ጌርና ኢና ንዛረቦ ንሕና ኣብ ናይ እግዚአብሔር ሓሳብ ክንኣቱ እምበር እግዚአብሔር ኣምናህና ሓሳብ ከኣቱ ኣይኮነን ፀዊዕና እግዚአብሔር ዘለኣለማዊ ምኽሪ ኣለዎ ዓበ ኣምላኽ እዩ ልክዕ ንዕኡ ብምርዳእ ኢና ድማ ኣብቲ ሓዲድ ናይ እግዚአብሔር ክንኣቱ ተፀዊዕና እግዚአብሔር ይመስገን ስለዚኦም እዚኦም ኩሎም ኣብነት ዝኾኑና ሰባት ዝተዛረብ ኩሎም ነቲ እግዚአብሔር ብምፍላጦም ነገራት ክወስድዎም ከለዉ ኣይንሪኦምን ኢና ንኣምላኽ ጽቡቕ ገይሮም ስለ ዝፈለጥዎ ክደናገሩ ከለዉ ኣይንሪኦምን ኢና ደው ክብሉ ከለዉ ንሪኦም ስለዚ ኣብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ደው ክንብል ተኾይና ወይ ካብኡ ክንመላለስ ኣብኡ ክንነብር ተዳእ ኮይና እግዚአብሔር መን ምዃኑ መጀመርያ ምርዳእ የድልየና እግዚአብሔር ይመስገን ናይ መወዳእታ ኣብነት ዝኾነና ድማ ጳውሎስ እዩ ጳውሎስ ከምዚ ኢሉ ኣብ ቤት ማእሰርቲ ከሎ ኩሉ ግዜ ትጥቀስ ጥቕሲ ብጎይታ ተሓጎሱ ደጊመ ተሓጎሱ እብለኩም ኣለኹ ኢልዎም እንታይ እቲ ምኽንያት ተሓጎሱ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ጥራይ ኣምላኽ ይመስገን بقويتا كل ساعة تحجسوا دقيمة تحجسوا إبلالله أتلوهاتكم أب كل سبي فلت إجزابير كرباي دليتكم زبلس بتسألوتن لمانون مسنا يمسكنا بأملاقي فلت إمبر بجلك واي تتجنقوا اتخاب كل أمره زبلت سلام أملاق دما نلبخم من حسابكم بخرسوس يسوس كحلو ويلوم شو إجزابير يمسكن إسكا حجن بأولوس تبو غيركم رأيوه حدا بيت معسر تزلو سب ببزح نجار زتحز سب كوت زي كأل سبي جنا بقويتا تحجسوا زبل ملأخت خحلف كله نقويتا كم مفلات زتلا عليه قويتا يسوس كريستوس قويت الناتو أيلوتني نجارات سلاز خفون سزعبقون نجارات كسلاز سلطان زي كونسي نسو قويتا مخانو يخمن زمن سلاز خونه يجابيري مسكن سلاز قويت الناتو مردا أنت يجيرو مالتي سلطانون حيلون كل نجار كقوت أتركهم زخل حجون قويتاي لو يزارب سلازلو يأمن دما سلازلو سلاز ترد أودم مالع لخلو سين تاي خونا له من مللاسو أي تغيرن كم تقدم نعمل هذا مسجنو حجد ما يمسكنو كم تقدم بأملاخ بقويتاي يسوس كريستوس يحجوس حجد ما بقويتاي يسوس كريستوس يحجوس مالتي زعبيري مسكن سلازنا تخجبرو خونتات زحجوسو كاتدينا برا صباح زمت زخف أخ خون يخل كم زخوانه كان تفلته مش باولوس كم يقولوا له قريبة
سواء الله خويلو نتيميتوس تحفلو فلت الله سواء كم زخانة مسواء تخجات أمو خم زخانة يفلت الله جناز حق سونا جر قويتنا يسوع كريستوس جناي تلوت بقويتها تحجسو قويتها بمخانو سلطانو زي الكعب مخانو زدليو ناي مقبار سلطان اللو ولا أنا تمويتس زي أبير سلطان سلا زي بولي كونكون سلطان زلو أملاخ سلا زخانة سلازي كنا ملالس كلنا كما يزبل أملاخ فليتنا ينان ملالس لنا نأملاخ بلك بتيك قالوا استقلت لنا مش أملاخ عبي حدا عبي ألايسي ناف حدا نيشتي تاني كاختو توي تخلني خا نجزي أبير جن بتز تقلت لنا حكي بتنا أمرونا كرد أنا بزخ المنجدي أجزي أبير نسب تقليت يو أملاخ يمسكن بتز تقلت لنا حق قلنا أملاخ أبك قالوا أنت دا فليتنا يو أجزي أبير كم زيو إلنا زلنا مرد أو إينا نملالس أنت دا كم قال جرنا تردينا يو نأملاخ بخلو خال النتو بس زلوا سلطان من مخانو كم قالوا أنت دا زي تردنا يو دما أو إينا نملالس أو أنت خوينا نملالس دما تهيوتنا نتي عاب أملاخ زي بقى يخون ويكأن السوق كتجبرو زي دليل كان جر أم مجبار تركب مالتي نا أبراهام كما أبنت وسيدنا يسوع زلنا نرأيه أبراهام كله كأل مخانو زي أبهر مسفلت أو زلوا هيوتن أرمي أوزنا برو هيوتن بزعبا موت أو بزعبا بزوح نجار مخفالو تراي زي كونه قال نجار جن أملاخ كحجو زويلو كحسب أين ريونينا بدحري زلوا هيوتو كله زي أبهر كأل مخانو النار أيو ويكا بتز تقلت أقول حكي أو خملالس كلوينا نريو جناي جزي أبير كعلنا الثلاثة رديكا أبتي تنبرو هيوت قال نجار كم زج أنكا ويكا قال نجار أملاخ كي حلف ولكا رأسها حلو ويكا نرب سخاخت من الله يتنبرني خا أنتي كل جزي تسحق أبها لا نو أنا أملاخ ونكو تحجو زي خاتب الزربة ولا بقى من تسمع خلق حاجة بتعميها تسم بدكان من تايس جزي أبير كم زي حجز متحف قدس مهير الناس لازلو جزي أبير كله يزخل تجبروا زلك تجبر لك هذا وجنا أنا أملاخ جن أي تحجزوني جزي أبير نسوا مدحان كذا أكل بعلو يجروا أملاخ مسكن سلازي نجزي أبير كم جلزج أنك أجركا كي تريو يجبرك كان تدا أتفلت أخوين كمالتي زحجزكا قويت النتو هم زخونة نا قويتها مخانونا يبحق تداري إخا قويت النتو دما أو أخت ملالسي قبركا يسوس كريستوس قويتها يلكا تزاريب كاتراي زي كونس يسوس كريستوس قويتها يلكا انت دا ترديكا قال نجار كي رخبكا مونا أملاخ زي فلتو نجار بهوتكا خيبت حب سقات يتنبرني خا باولوس كومينيرو أف سقات فتو ما ينبرني أسيرو مو خلو بزوحات حلقات كلو أبتحت وتدرات تحلي خلو قنا نجزي أبير زي فلتو زي جزء زي أبير قالوا يلو سلا زي حسب أفرهات كنبر كله ينريونينا سلا زقويتنا ومردقو حيلي هيبو انتاي كاجيرو بتبعت كنبر جيرو كسابتانا يمود أتاهيوت وتدارينا ينتنزت حفن صحفات بيت ما أسرت خوينوسي ناي تبعت صحفاتين حدري ناي مقبل صحفاتين امبر فرحات ويك أبك أخم زخوين اللخو زبل نجرا يترخبلوني خا تزرخبو نجارات كله كخفو انت نبره مالتي سلازي أبكرمي نجزي أبهر قدامي مفلات سلازي نجزي أبهر كم يخات فلتو قالني اشتي نجارت رايدينا نفلت زلنا ولاس متأن عميق كان نجزي أبهر زفلت كايو متأن ودما ممل لاس كان تغير ريزو خيل متأن نقويت يسوع كريستوس زفلت كايو زترد أخايو متأن ويخادم ما انت يتجبر ممل لاس كاز غير نجزي أبهر يمسكن سلازينا أملاخ كم يخات فلتو زلخا اتينا أملاخ زفلتنا له نسو اتممل لاسنا يريوي اجزي أبيرنا كله خمز رئي تدا تريقول لها خوينكا ختملالس كلها تحبهم نجارات يبلكان قالوا عيخا مالتي كلهم تجبرهم نجارات كلهم تسقمهم سقم تتات كما يوم مالتهم كم أبكر ما أملاخ زلوا اجزي أبير كله سلازريو اجزي أبير حق أنا كله سب سلازفرد بقنع نختم ملالس يجبروا خامالتهم اجزي أبير يمسكن سلازنا أملاخ زلنا فلت أتيو أبهي وتنا ملكتو نعمنت زي تاينا نبلوم كبرتات ناي كريستنا كنريون تلا أخوينا أبكرمتو كله زخل أملاخ كن ملالس كلناي نجزي أبير بمت أنت زترد أنا بمت أنو ممللاسنا يرأيو مالتي جزي أبير يمسكن كم إيلو أنا كله زخل أملاخي شعون تاي جبرجن أبكرم يتملالس أبكرم من أبكرمتو كله زخل كملالس كله دما هيوتو رئينايو ولا يسأكسو أخلو كم تاي حاسيبو كموتات ولا ختن سو يخيل يلون جزي أبير أمينو
ኣፍታም ስጋብታ መወዳእታ መስዋዕቲ ክቅርቡ ከሎ ኢና ንሪኦ ስለዚ ንኣምላኽ ምርዳእ ኣብ ሂወትካ ድማ ለውጥ የምፃልካዩ ኣብ መንገድኻ ድማ ኣብርሃምኮ ኣፍታ ቅድሚኣ ድነበረት ቅድሚ 16 15 ተዳሪእናዮ ምናልባት ብዘይ ውላድ ከይተርፍ ኢሉ ካብ ኣጋር ክወልድ ከሎ ንሪኦ ምናልባት ሲ እግዚአብሔር ሲ ትዝበለኒ ተስፋስ ደሓነይ ሞ ኣነ ክሕግዞ በቃ መንገድስ ንእሽተይሲ ኣነ ከይድ ኢሉ ካብ ኣጋር ናብ ኣጋር ካእቱ ከሎ ንሪኦ ግን እቲ መንገዲ እሱ ይነበረን ሽዑ እግዚአብሔር እንታይ ኢሉ ተዛሪቦ ኣነ ኩሉ ዝኽእል ኣምላኽ ሽዑ ፈፂሙ ሂወቱ ድማ ኣብ ቅድሚ ኩሉ ዝኽእል ኣምላኽ ክመላለስ ከሎ ንሪኦ ማለት እዩ ንኣብርሃም ቶም ቅድሚ ዝነበሩ ኩሎም ጉድለታት ሕሰብዎም ቶም ዝገበሮም ነገራት ድሓር ግና እግዚአብሔር ካለ ምዃን ምስ ፈለጠ ድማ ዝነበሮም ናብራታት ተዳሪእናዮም እቲ ምምልላሱ ፈፂሙ ኣብቲ ካለነት ናይ እግዚአብሔር ክኸውን ከሎ ንሪኦ ስለዚ ምምልላስ ሞ መንባር ወይ ከዓ ምእታውካን ምውፃእካን ከመዩ ማለት እዩ ኣብ መንባርካ ምእታውካን ምውፃእካን ኣብቲ ቅድሚት ዝተረዳእካ ኣምላኽ ኢኻ ትነብር ስለዚ ንሰብ ንነፍሲ ወከፍና ኣምላኽና ከመይ ተረዲእና ዘሎ እዩ ኣነባብራና ማለት እዩ ብጽድቅ ክንነብር ከለና ንእግዚአብሔር ጽቡቕ ጌርና ተረዲእናዮ ወይ ከዓ እቲ ዝተረዳእናዮ ሓቂ ኣብኡ ንመላለስ ኣለና ቀንዕናና ኣነባብራና ኣካይዳና ኩላቶም ውጽኢት ናየናዮም ናይቲ ዝተረዳእናዮ ኣምላኽ እዮም እግዚአብሔር ይመስገን ንእግዚአብሔር ከመይ ተረዲእካዮ ኣብ ሂወትካን ኣብ ስጉምትካን ኩሎም እንታይ እንዳገበሩ እዮም ዝኸዱ እናተራእዮም ዝኸዱ ልክዕ ከምዚ ሰባት ብዛዕባኻ ስለ ዝዛረቡ ንኣብነት ኣብ ዓድና ኣብ ቅድሚ ሰባት ዘይትገብሮም ነገራት ብጣዕሚ እዮም ብዙሓት كم زبل كل ما عملت يعني در حبشاكو درجة فرق هيوتنا لسبينا ننبرو يزبل بق السب كيريكا سب كم زخيبل سب كم زخي كوني حجي انت اينا تردينا يدلنا اب محبر السب كان تاي كتكوني بالكان كتكعبي بالكان تحبرة السب زي قبولهم نجارات كتقبري بالكان قال اندا تبهالكاس لزعبخا تحبرة السب كمي كم زخونه سلازي تردعنا اب قدم تحبرة السب كنملالس كلنا انت اينا نخو تتنققنا اينا نملالس حجزي تمكرونا سلازخونه صبو غيرنا نفلطوينا مالتي سلازي اب قدم እግዚአብሔር ድማ ተረዲእካ ዲዩ ኣይተረዳእካን ኣካይደኻ ኣነባብረኻ ትወስዶም ስጉምትታት ኩላቶም እግዚአብሔር ከመይ ተረዲእካሎ እዮም ዝዛረቡ ክትነብር ከለኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ዲኻ ትነብር ዘለኻ ጽቡቕ ጌርካ ትራይ ወይ ከዓ ንኣምላኽ ከመይ ተረዲእካዮ ኣለኻ ስለዚ ንእግዚአብሔር በትሓንቲ ገጹ ጥራይ ዝተረድኦ ሰብ ዝነብሮ ናብራን ንኣምላኽ ብኩሉ ገጻቱ ዝተረድኦ ሰብ ዝነብሮ ናብራን እንታይ ኣለዎ ፍልል ያለው ስለዚ ንእግዚአብሔር ከዓ ክትፈልጦ ተኾንካ እግዚአብሔር በቃሉ ይዝፍለጥ ንእግዚአብሔር በቃሉ ኢና ንፈልጦ በቃሉ ምስተረዳእናዮ ወይ ከዓ ምስፈለጥናዮ ድማ ምስኡ ክንመላለስ ንኽእል ምስኡ ክንመላለስ ከለና ከዓ ንእግዚአብሔር ተፈሊጡ ስለዘይውዳእ መዓልታው ድማ ንእግዚአብሔር ናፈለጥናዮ ንኸይድ ኣብ ቃሉ መጠን ዘንበብናዮ ድማ መጠኑ ንእግዚአብሔር እናተረዳእናዮ ንኸይድ ኣብኡ ኻ እንዳተመላለስና ንኸይድ ማለት እግዚአብሔር ይመስገን ቅኑዕ ፍልጠት ብኩሉ መልክዑን እግዚአብሔር ክንፈልጦን ከለና ብቃሉ ጥራይና ንፈልጦ ካልኦት ሰባት ብዝበሉና ወይ ንሕና ብዝሰኣልናዮ ስእሊ ተዳፈሊጥናዮ ኣብ ቅድምቲ ዝሰኣልናዮ ኣምላኽ ኢና ንመላለስ ማለት እዩ ኣብ ቅድምቲ ንሕና ዝለክዕናዮ ኣምላኽ ንኣብነት ገለ ሰብ እንታይ ይገብረካ በቃ ብዛዕባ ከምዚ ይኸውን ደሎ ከምዚ ይኸውን ዘለዎ ዝብል ሓሳብ ዘለዎ ንኣብነት ንኹላህና ዝተፈላለዩ ሓሳብ ክህልወና ክእል እዩ ንኣምላኽ ግን ኣብኡ ኣይነእትውን ኢና እዚኣ ናተይ ሓሳብያ ኢኻ ትብላ ገሊኡ ሰብ ግን ኣምላኽ ሲ ኣብቲ ናትካ ሓሳብ ተእትዎ እሞ ንኣምላኽ ከምኡ ጌርካ ትልክዖ በቃ ኣምላኽ ሕጂ ከምዚ ክገብር ኢልካ ትዛረብ እግዚአብሔር ከማኻ ኣይኮነን ዝሓስብ እግዚአብሔር ፍቕሩ ሓልየቱ ለውሃቱ ምሕረቱ ዓቢ ኣምላኽ እዩ ምሽ ከምዚ ንሕና ብዝሓረቕናዮ መጠን ወይ ከዓ ንሕና ብዝኾርናዮ መጠን ዝኹሪ ኣምላኽ ኣይኮነን ሕጂ ከምዚኦም ኢሎም ኣምላኽ ተለኪዑ ክትሪኦ ከለኻ ኢኻ ንእግዚአብሔር ሲ ገና ኣይፈለጥናዮን ምዃንና ትሪኦ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ቅኑዕ ዝኾነ ፍልጠት ክንፈልጦ ኣለና እግዚአብሔር ንኣምነት ተዳሪእኻ ሲ ንሰብ ግርምቢጥ ዝመስሎ እንታይ ኢሉ ኣብ ዳዊት መዝሙር ዳዊት ክዛረብ ከሎ 130 ጥቕሲ 4 ሲ ምእንቲ ክፈርሁኻስ የቕሬታስ ምሳኻ ኣለዎ ኢልዎ ራእይዎም እግዚአብሔር ከመይ يقرأ قبل كلوسي يفرح دم أملاخي مسكن محرته عبي كلوس እግዚአብሔር دم يفرح أملاخي مسكن نسو نزبدلنا يقرأ قبل لنا خلو خم بخ قبلنا خلوسي
فرهات እግዚአብሔር ዘለና ሰባት እንዳኾና ንኸይል ንኣምላኽ ራእይዎ ከመይ ዓይነት ምርዳእ ክልተ አንጻር ዝመስሉ ነገራት ግና ከንታይ ንሱ ብዝገብሮም ኩላቶም ናብ ፍርሃቱ የምጻካ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ንምፍላጥ እንታይ ኣብ ቃሉ ኢኻ ትፈልጦ ንኣምላኽ እንተፈሊጥካዮ ድማ ልክዕ ከምትናቱ ሓሳባት ክትመላለስ ትጅምር ኣብ ቅድሚኡ ትመላለስ ኣብ ቅድሚኡ ቅንዑ ዲ ኣይቀንዑን ድማ እናረኣኻዮ ህይወትካ ትኸይድ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኣብ ቅድሚ ከመይ ዝበለ ኣምላኽ ንመላለስ እዩ ናይሎም ማዓንቲ ቀንዲ ሓሳበይ ንእግዚአብሔር ንፈልጦ ዶ ወይሲ ከምትናህና ልክዕ ኢና ንልክዑን እግዚአብሔር ወይሲ ከምትናትካ ሓሳብ مش كمزي له حدا جزء توم نجار توم أحوات جبروا جبرسي بتعمى أسم بيدو لك عن እግዚአብሔር سي بقى خمزي ما لس مش سبات مستبع أسوس ما بأستوم السوق أنا توم دقافي جيروم كزارو بقولوا مستمعس إذا كلا أملاخ اللوم إذناتي أملاخ ما تشم سيكون نيلو حجي حنسا سي لك عنا እግዚአብሔር نجبرمو نحنا ناتنا تيفوز وخوينو እግዚአብሔር نخالوت كم زطقعم غيرنا كنحسب نجمر ስለዚህ እግዚአብሔር نفلطو نسفلطنايو ድማ ኣብ ቅድሚኡ ክንመላለሲና ሓንሳ ኣብ ዝለካዕ ኸዮ ኣምላኽ ክትመላለሲ ከኣሊ ማለት እዩ ንስኻ በታ ዘላትካ ርእሲ ልክዕ ከምዚ ኣዩ እግዚአብሔር ኢልካ ተሓስብሞ ኣብ ቅድሚኡ ክትመላለስ ምስ ጀመርካ ድማ እንታይ ዓይነት ነገር ተምጽእ ማለት እዩ ዘይስሩዕ ኣካይዳ ወይ ከዓ ኣምላኻዊ ዘይኮነ ኣካይዳ ክትከይድ ትጅምር ስለዚህ ንእግዚአብሔር ፈሊጥካ ኣብ ቅድሚኡ ድማ ትመላለስ እሞ እግዚአብሔር ብኩሉ መዳዩ ብምሕረቱ ብፍቅሩ እግዚአብሔር በመቅጻዕቱ እግዚአብሔር በመኽሩ እግዚአብሔር በሁሉ መዳዩ እንታይ ክትገብሮ ለካ ክትፈልጦ ምኽኣል እዚ ድማ ኣብ ቃሉ ይርከብ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር በመፍላጥ ድማ ምስኡ ዝመላለሱ ሰባት ተዳሪና ዝፈርሆ ዝበሃል ይብሉን ዳዊት ክዛረብ ከለኹም ኢልሎ መዝሙር ዳዊት ምዕራፍ 16 ጥቅስ 8 ንእግዚአብሔር ኩሉ ጊዜ ኣብ ቅድመይ ገይረዮ በየማነይ ስለዝኾነ ኣይክናወጽኔ ኢሉ ዘይመናወጽኡ ምኽንያት ታዩ ንእግዚአብሔር ኣብ ቅድሚኡ ገይርዎ ሕጂ እግዚአብሔር ኣብ ቅድሚኡ ገይርዎ ክንብል ኮለና ነቲ ናይ ብሓቂ ዝተረድኦ ኣምላኽ ነቲ ናይ ብሓቂ ገልጸሉ ኣምላኽ ነቲ ናይ ብሓቂ ኣብ ሕግታት ዝረኸቦ ኣምላኽ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ንሱ ከመይ ዓይነት ኣምላኽ ሕጂ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኮይነ ተገለጽ ኩሎም ከም ዝበለ ነቦታትኩም ኢሉ እግዚአብሔር ክዛረብ ከሎ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኮይኑ ዝተገልጸ ንሱ ምሳኻ ዘሎ ተሎ ድማ ዝሕይለካ ከምዘየለ ስለዝተረድእ እንታይ ይገብር ኣሎ ኣብ ቅድመይ ስለዝገበርኮ በየማነይ ስለዝኾነ ደጋፊየ ድማ ስለዝኾነ እንታይ ይገብር ነይሉ ኣይክናወጽን ኢሉ ተዛሪቡ ስለዚህ ናውጾ ምኽንያት ንእግዚአብሔር ኣብ ቅድሚኡ ገይርዎ እግዚአብሔር ሕጂ ተረዲእዎ እዩ ንሓደ ዝተረድኦ ኣምላኽ እግዚአብሔር ብኩሉ ኻልነቱ ብስልጣኑ ብዘለዎ ሓይሊ ስለዝተረድኦ እንታይ ይከውንኒ ኣይፈርህን እዩ ስለዚህ ዘይትፈርህ ዘይትናወጽ ንምዃን እንታይ እዩ ንእግዚአብሔር ምርዳእ የለካ ነገራት ዘዝመጹ ውሕጅ ዘዝኾኑ ነገራት ኣርእስቲ ከቀይሩና ከለው ሓሳብና ክወስድዎ ከለው ነቲ ዝነበረና ናይ እግዚአብሔር ሓሳባት ከግዕዙና ከለው ንእግዚአብሔር ዘይምፍላጥና እዩ ዘርኢ ንእግዚአብሔር ኣብ ጊዜ ሰላምን ኣብ ጊዜ ዕግርግርን ኣብ ጊዜ ኩናትን ኣብ ጊዜ ሰላምን ኣብ ኩሉ ኩነታት ንእግዚአብሔር ዝተረድኦ ሰብ ሓሳባቱ ኣይልወጥን ወይካ ንቕንቕ ኣይብልን እቲ ኣብ እግዚአብሔር ዘለዎ እምነት ኩሉ መዓልቲ ንሱ ይዝኸውን ስለዚህ ንእግዚአብሔር ምፍላጥ ምስኡ ከዓ ምምልላስ ዝመላለስ ሰብ ዘፍርሆ ይብሉን ካልእ ብጽድቂ እዩ ዝነብር ኣብ ዝኾነ ዓዲ ኣብ ዝኾነ ኩነታት ኣብ ዝኣተዎ ኣብ ዝወጾ ዘበለ ኩሉ እንታይ እዩ ብጽድቂ ክነብር እንታይ እዩ ዘገድዶ እቲ ኣብ ቅድሚ ኣምላኽ ምህላዊ እምበር እንታይ ኣይኮነን ኩነታት ኣይኮነን ንዮሴፍ ተዳሪእናዮ ዘፍጥረት 39 ጥቅስ 9 ከመይ ገይረኸ እዚ ዓቢ ክፍኣት ኣብ ቅድሚ ኣምላኽ ከኣ ሓጢኣት ክገብር ክእል በላይ ዝብል ትጽሑፍ ክንደይ ርሒቁሎ ካብ ሓዋቱ ካብ ዝማዱ ካብ ኩላቶም ርሒቁሎ ነቲ እግዚአብሔር ኢሎም ዝነገርዎ ኣምላኽ ድማ ንምንታይ ዘይተኻለኸለለ ኢሉ ወላ ክሓስብ ክእል ነይሩ ባዕሉ ሕልሚ ኣሕሊሙስ ባዕሉ ድማ እንታይ ገይርዎ ክሽየጥ ከኣ ኮይኑ እግዚአብሔር ንምንታይ እዩ ከምዚ ዘይገበረለይ ክብል ይኽእል ነይሩ ብዙሓት ነገራት እኮ ክብል ይኽእል ተነበረ ግና ኣብ ቅድሚ ኣምላኽ ናይ መምልላስ ምርዳእ ግን ነይራቶ እዚ እንታይ ኢሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ድማ ሓጢኣት ዝኾነ ነገርሲ ከመይ ኢለ ክገብሮ ኢሉ ብድሕሪኦም ዝመጽዎ ሳዕቤናት ኣየገደስዎን ብድሕሪኡ እንታይ ክኸውን እዩ እንታይ ክጎንፈኒ ኣምላኽ እኮ ከምዚ ክገብር ከለኹ ኸማን ክሽየጥ ከለኹ ኸማን
سقيلو يرئني حج دما ناب كال نجارات كأدخل سقيلو خريئني يلو نتي ممللاس وأحدقون نأملخ سلز تردو أبكر ما أملخ دما زنتايلو حتأتيو سلز زنتاي كجبرو أيكلني يلو عمت زبل حتأت زبل خد حدقو تخيل نأملخ بمرد أكاخا نأملخ تردي كايو خاب كدمي أخت ملالس مش جمركا كم كل سب زي كونس أملخي مسكن كم قال أملخ كتنبر تجمر كم زمان وزي كونه كم تقولوا سب زجبرو زلو زي كونس كم قال أملخ من بار حيل زبكا نجزي أبهير مفلات كايو نجزي أبهير ما بقالو يخطفلتو بقالو نجزي أبهير لك زفلت أصاب دما أبهي وتو نابرو زي فره سب زي النقانق سب بتصدق زنبر سب أبنت زخون سب أرأي زخون سب كتكون يجبر كمالتي أبكر ما أملخ كأنو أبكر مسب دما كأنو زخون كايدا يهلوكا سبات ولا أنت زي بلو كبلوخا يخلو من كب زي بالكا جناخ سدت زلكا كريستنا سدت هاللو جنا حتى بمقبار يكون سدت ناي كريستنا نسخة بتصدق تملالس أب كله هيوت كادما نأملخ النافرهكا ويك أب مخر أملخ تملالس سبتخون جنا مكراز رخبكا سبكت كون تخيلي خامالتي سلازي نجزي أبير كمينا نفلتو لو ما عنتيك عندي حسابين أرستين نجزي أبير مفلاتن مسؤخ عم ممللاسن زبل حسابي زارب دلهو سلازي أبكر نجزي أبير كمي خاتفلتو كمتم كلاتهم زلكعو نجزي أبير مو بزلنا حسابات دينا نفلتو ويكا كمتي ناتنا لك دينا نفلتو ويسي كم زمت حف قدوس زبلو بحلفي أبزينا وارح كبلكم كله بزوح نجار تري نريك أنينا بزلو كنتات بزخينات أب إثيوبيا زلو جلا كتري أخل خاص ولا أمان السبسي نتززاربو زاربا ناتو جيرو أب كند ززاربو أملخ نتزاربو خمس سامرو جيرو بزعبا مخاء كزسم بدك عينة زاربا أملخ كم عينة حسب كم زلو بتعم زفرها أن نجار أنا خمزي نأخذ مثل كريستوس هيدليون يسوات كيبلونا اتناي بحق كريستوس تردينا اتناي بحق كريستوس كنسبكو تزيك إلنا انت دقا نزي علي تاونتنا زمثل كريستوس نزي نايت سبت افقات زي قدوسو كريستوس نسبكو خينا ويكا حدا تيفوزو ناي حدا سايد نقابرو تدقا خوينا نكريستوس وانجيلينا نبلاشو زلنا سلازنا أملخ كمي خاتفلتو سلازي كنزارب كلنا اتنا أملخ زلنا فلت اتي زقهاد زلو أتاني جزي أبير باين فلتوني نازبلك خونتات سري نجزي أبير نفلتو ترى أخوينا نتي زفلتنا يفلتت نعوينا أبكرمينا نملالس نزاربو نسبكو دما نتزفلتنا يو كريستوسي سلازي زفلتنا يو كريستوس أينايو إذا أبك الأملخ زلودي إذا أبزز توهبنا تحف زلودي ولا ناتنا ينافطيرنا سلازيو نجزي أبير بنتاينا نفلتو زلنا نجزي أبير فليت كايو يخا أبكرمي أخت ملالس زلكا أب حدا ناتكا زسأل كايو ويكا أب حدا نسخا زقرت كايو كريستوس يكون كان نسبات كتمتو سلازي نجزي أبير كما يرنا فليتنا يولنا نتز تقلت كريستوس نتي أب حقفة أبو زلو أجهادو زبالو نتي إجزي أبير أبو زجهاد لنا كريستوس نزلنا يونجي الحكي كريستوس كما يرنا تردينا يولنا نعوينا كنسبكو أبكرمينا خنا ملالس اتهيوتنا نبرانا زريو قالاتنا زريو زربانا زريو كله نتز تردأنا يو حكي سلازي نأملخ صبو غيرنا نردأيو كمتي أبقالو زلو أملخ كومو يجزيابير يمسكن أجزيابير كمتي نحنا نزبلنا يطرا يكونن قال تردئنا له قال دما أجزيابير من مخانونا تردأنا زخيد عابس لزخونه معلتني أجزيابيرنا فلت كايو زخيد قنا بزفلتنا يو حكي أو أخن ملالس كلنا نجزي أبير نينا أملخنا فلتنا زلنا حدا بلكعنا زلكعنا يو أملخ دي ولا سنايب حق نجزي أبير فلتنا يولنا جن أبتي من مللاسنا دما يرأيو أملخي مسكن سلازي نجزي أبير مفلاتكا لومي مفلاتنا نرقاقت نجزي أبير كم تأبك قالو زلو فلتتنا خميالو نجزي أبير تدا فلتنا يو من مللاسنا دما أبك أدمي تدا أخوينو انتايو أب هيوتنا خرأيو ويكا أفريقو ناتا رأي زخيد أبكر متخلو زخل أملاخ زس كما يجيرخ قبرو حتى كما يجيرخ قبرنا بل نخل نبري قبرنا زين الناوت سبات كنتات متأم دما زي فرهنا سبات كوينا كنك أوم دما يقبرنا يجزي أبيري مسكا نايلو ما عند حسابي
ንእግዚአብሔር ምፍላጥን ፈሊጥካ ከዓ ምስኡ መመለላስን ዝብል ሓሳብ ተዛሪበ ጎይታ ይባርኽኩም ንጸሊ እግዚአብሔር ይመስገን ሎማዓንቲ እስከ حسابون እግዚአብሔር ክሳብ ክንደይ ፈሊጠዮ ኣለኹ ኣነ ከምናተይ ልክዕ ደ ፈሊጠዮ ወላስ እግዚአብሔር ከም ቃሉ ይፈሊጠዮ ኣምላኽ ይመስገን ዘመን ይኸፍ ኣሎ እዚ ዘመን ኣዝዩ ክፉእ ዘመን እዩ ከም ቃል ኣምላኽ እምበር ከም ዘመኑ ኸይንነብር ምእንቲ እስከ ንርእስና እግዚአብሔር ክፈልጠካ ሎሚ ፍልጠትካ እግዚአብሔር ሎሚ ብኩሉ ፍልጠት ዘበለና ኣእምሮ ይምልአዮ እስከ ንበሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ክፈልጠካ እግዚአብሔር በለው እስከ እግዚአብሔር ክፈልጠካ ሎሚ ኣብ ቃልካ መርዳእ ሃበኒ ምሳኻ ፈጺመ ሕብረት ክገብር ሞጉይታ ክፈልጠካ እግዚአብሔር ኣብትናትካ ፍልጠት ምእንቲ ክመላለስ ሎሚ ንዓኻ ብምፍላጥ ሎሚ እግዚአብሔር ህይወተይ ክለወጥ እስከ ንበሎ እቲ ዝመላለሶ ምምልላሲ ኣብተምታ ኣነ ዝሰኣልክዎ ኣምላኽ ዘይኮነ ከም ሓሳበይ ዝኾነ ኣምላኽ ዘይኮነ ሳብቲ ኣብ ቃልካ ዝተገለጽካዮ ምግላጽ ኣብቲ ንስኻ ዝተገለጽካለይ ምግላጽ ክመላለስ ርድኣኒ እስከ ንበሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ተመስገን ጎይታ ነመስግነካ ኣለና ተመስገን ኣታያው ኣምላኽ ተመስገን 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 እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ንስኻ ብፍልጠት ጎይታ ኣእምሮና ብፍልጠት ካኽመልእ ጎይታ ከም ቃልካ ንምልላስ ሓይሊ ክትበና ጸልይ ኣለኹ እግዚአብሔር መርዳእ ሃበና ብሽም ኢየሱስ ክርስቶስ ጎይታ بشيم يسوع كريستوس نبارك كلنا نعبيك كلنا لعلنا بلا كلنا سلا كل رديت كاتمسكن بشيم يسوع آمين